اگر آپ لوگوں کو ویڈیو اچھی لگی تو چینل کو سبسکرائب کریں اور لائک کریں، تاکہ مزید آپ لوگوں کو اچھی اچھی ویڈیوز کی نوٹیفیکیشن ملتی رہے۔